ولا وقفوا هذاك اللي راسك ولا ذاك اللي ما خدموش. ها اوقف زيد امشي امشي بركاي زيد امشي امشي بركاي صور امشي دروك تمشي. ايوه تقدر او تمشي الوسط ولا نمشي نروح او تمشي امشي الوسط. ما كان لا خلي بالك معليش. إيه. هذا غادي يشعر هد باش يتسلمها ما جا وما نصو من هنا نصو من هنا لا نصو ما يمشي. يعني تعب كلها يمشي والله يديروا كلها يجي باك. روح شوف روح شوف هذا ايه روح اوقف هنا برك معليش. هذا طلبنا باش يخدموا لنا ما باش ما عادش تصرى الكارثة هنايا. عندنا l'éclairage تاع البلدية poteau عندك تقريب في العام طيحه في العام طيحه هذه باش يخدموها ما خدموها لا والو. ضربت خطره واحدة هنا وقال لك دكتور في البلاصة نجيبوا لها الماشينه باش نحفروها نخدموها. ما خدموها لا والو ما داروا ولا حتى ما داروا ولا كوب والجهة تمشي الجهة من الناس تمشي من الناس تمشي للجهة. ايه الدراري صغار يركب المرضى عادي يركب كانش اخدم الرود هذا اخدم واحد بالنسبة لهنا يعني الطريه هذا الرود هذا من الديكوباج نتاع البلديات هو مهرود روح شوف ساحة غير جهويه البلدية اللي تحت دارو يخدم هذا يخدم جهوي هذا دار امه راح جهوي. الرود هذا واش الرود هذا مير دروك كون جيت كلمة ما يعرفوش والله ما يعطيك صح صح. فهمتني عاد جهويه اللي يخدم في البلدية وتحت داره. روح الواد بايدين دايرين فيهم القدرة وكذا وكذا والترتوارات وكذا. المهم الرود يعاني من كل رود يعاني من كلش. هذا كانوا يقولوا كاين aménagement من حدا فطيمه ليه من حدا الوطن وراجع حتى منا احنا في 4 سنوات ملي سمعنا aménagement هذا. المهم الجهة هذه منا مقسومة مقسومة وهو اول رود محظورين وخلاص هذا محظورين في كل شيء. البلدية كش ما نخدموا كاش ورقة فيش familiale ولا fiche individuelle تلقى الابتسامات العريضة اخو كاع يضحكوا لك اللي كانوا يشرفوا عليك من قبل. واش خو ما تنساوناش جاية ان شاء الله الحملة اتهلاو. فاش نتهلاو فيك انت ما خسرتش فيا كاع سنين وانا ساكن لهنايا. كيفاش حبيتني انا ندخل ما نفوطيش اصلا؟ علاش نفوطي؟ مخبون عايش في التراب ولا عايش في التراب. بنتي مريضه كانت بصحتها ولات مريضه ولات عندها حساسية. علاش ما نفوطيش عليك؟ تفكرني كنت فكرتني من قبل، نتفكرك انا ثاني، نروح نفوتي بكل روح رياضية ثاني كاع ونفوتي، تقول لي فوتي على فلان وفوتي على فلان، بصح ما كان والو. والحمله شحال قالوا ال vote؟ قالوا ما قالوش بزاف خو، لحد الان هاو ال vote قريب، حتى نطلعوا حنا البلدية يتبسموا لنا ويضحكوا لنا، ما جاوش، ما كاش même pas والو، حتى مسؤول ما جا. ساكن كيما هذا انا على من نفوطي؟ نفوطي على حتى واحد. غبينا خو ولا غبينا، يتفكرونا غير وقت يحبوا هما، يبعثوا لنا les SMS ثاني خو، message نتاع تفكرتني بلي انا مواطن وراني مكزيستي، اسمها راني موجود في الحياة، تقول لي اروح فوطي. انا ما تفكرتنيش في الشتاء وفي الثلج والجوع والعطش والدنيا والخدمة ما كاش، لا انا كاع يبريكولي. بهذه العبارات أراد سكان الحي القصديري ديسولي ببلدية بوروبا شرق العاصمة اختصار معاناتهم وإيصال رسالتهم لمسؤولين لا يسمعون أصواتهم سوى في المواعيد الانتخابية، فلم يجدوا سوى هذا الغطاء البلاستيكي الذي عله يذكرهم بانتمائهم لدولة اسمها الجمهورية الجزائرية الديمقراطية الشعبية، والتي لم يكن نصيبهم فيها سوى بيوت صفيح حقيرة لا تصلح حتى كإسطبلات تقاسموها رفقة الحيوانات. هادو ولاد الحي هادو شغل الغروقات، ما كاش même pas espace vert باش يريحوا، ماشي يلعبوا، يريحوا يقعدوا. انا هنا انت راك تعيط لي. التريطوار تقدم 50 وحبه، الماء ولا ما يحبطش ال côté هذا، وحفرنا لها اي مديريات اللي كانوا كان الماء كاع يستاقن هنا ويحبط تحت، درنا مديريات حفرناهم حنا، درنا زيكوات بالبوطوات تسمى موديفينا، وتشوف زيكوات تحت وين يلوحوا في الشركة. مع لو كنا نديرو des fosses بداو يحبطوا الديور، هم دوكا يلوحوا في الشركة. ولا حتى دوك نحطوه باش يشوف بعقله. عند الديار ها يرموا فيها هنا. اضرب مثل ما هذيك وروح. شوف شو داير السيبور على الماء، شوف الماء منا فايضان كبير يهبط منا يا هاولي. حاشاك من انا. شوفوا يابا شوف هذا درنا له tuyau provisoire، هذا حاشاك تاع sanitaire هذا. شوف هذا كاع اللي صدم درنا له غير الزنقة هذه، سد اروح تحب اروح نشدك تشوف الراي. بركتي بركتي عنده هذو خرجوا كاع منا حاشاك زين. يعني مياه الصرف الصحي تاع les toilettes خرجوها ف l'usine. l'usine نعطيك صح، هذا ف l'usine ما كاش وين، ما كاش حتى هما كاش ما تفكرونا، ما كان والو. طاحت الشتاء الاخراني عندها شهرين ولا ثلاثة، هاي ديك التقبه حتى تقبت داري، ماشي غير انا تقبنا الديار باش خرجنا. انا الدار تاعي تعمر منا، الدار تاعي تعمر ما كاش، طاح الثلج، طاح الثلج يبسنا، البلدية هاي غير لهنا تطلع منا خطوة، ما كاين حتى مسؤول جا لينا، كاين حتى مسؤول والو. électricité بروماو لنا قالوا لنا ندير لكم électricité. ودوك كيفاش راكم مدخلين électricité؟ انا مقدنا فينا كاع سارقين الماء، سارقين كلش. قلنا لهم اسمح لي يونس، قلنا لهم على واسمو على الكونتورات، كاين داروا لهم كونتورات، حنا سونالغاز قالوا لنا ندير لكم 1,100,000 الواحد. علاه دير لي 1,100,000 الواحد؟ يا اخي رئيس الجمهورية هضر، كل دار مهما كانت صفتها، سواء بيت قصديري ولا دار، عندها الحق في العداد الكهربائي. هذه كاع على بالنا، الصغير والكبير يعرفها. ما كاش يتفكر. حنا كاع ولاد حومه، ما كاش هنا، ولاد حومه هنايا عندنا الديور هادو تاع des solives ضيقين الواسعة. شحال راكم من عائلة؟ هنايا فايته 200. لا وشنو 200؟ شحال من complet من لهنا حتى لهنا؟ من عندنا اللي كاين واحد 50 ولا 52 هكذا. هذاك maximum مازال في الحفرة هذه، في الحفرة. وهذا واد فاتحة، هذا واد. حنا كاين égout كبير حاشا، كاين égout الكاز تفوت فيه لداخل تحتنا ورانا حنا. دركا الحنوشه يلحق mois juillet. اقسم بالله غير صيدنا حناش غير فيه 1.5 متر، والله العظيم غير 1.5 متر. ما تامنش obligé نحيه ولا تحب ومازال نزيد نقي الحال. اللي حب يشوف الحنوشه في الصيف ماشي ندوه يبحث عليهم، ولا ندوه الشاليات هذوك في الصيف تحت شاليات ندخلوا كروشيات نجبدوا له شحال يحب. اروح خويا بركة. اسمع هذاك من نحيش الحشيش هذايا ما نعرف كاع كيفاش يتسربس الحنش. دراري اختي هذه بنتي هذه ليك من ما كاش نقي قد ما قدرنا، ما كاش بالامكانيات تاعنا حنا ولاد حومه. والبلديه ما تجيش تنقي لكم؟ ما كاش بلديه والو، هم ولاد حومه كاش. بلديه ما تكزيستيش كاع عندنا. غايبة البلدية. كاش اروح. البلدية حاولوا نجي نشوف جنب دايرين وجوه هنايا. يعني فيه الدخان. شوف الدخان هاوليك. صارت تاع الدخان. الدخان هذا في الليل. هاوليك ال stock الداخل شفتوه. هاوليك ال stock. العشية راه ولادنا كامل راهم مرضى، راهم كامل مرضى حساسية كاع. جابوها جابوها لهنا وهذا هو نواره تاع عقبه، تاع سنتيه، تاع عقبه، تاع باب الواد. هو نواره جابوه لهنا. هذا ما كان لا كوارت لا والو. هذا تاع ما شكيتوش انتم على هذا l'usine؟ شكينا plusieurs fois رحنا. شكينا احنا ما ريبونداوناش على التريطوارات وعلى الماء و l'électricité، ريبوندنا على l'usine. هذه complicité كي l'usine تاعك دير فيه stock تاع الشمه نتايا، دوكا ما تشم والو. في اللي تحبس الحالة تولي يطلق واحد الريحة. ولادنا كاع راهم les asthmatiques ولا كاع. هذا يا اخينا خليه. هذا راه اقدم حي. اهبط اهبط اهبط، شوف ريحي تما، ريحي تما. هذا اقدم حي على مستوى بوروبا، هذا من عهد هواري بومدين الله يرحمه. هذا الحي حي ديسولي القصديري، احنا ماناش نحكوا حي ديسولي الاخر، حي ديسولي القصديري اقدم حي على مستوى بوروبا. وهنايا ما كاينش الحوش علينا كاع، جينا مخبيين، ما عندنا لا مسؤول يعقب علينا من هنايا، ما عندنا حتى حد اللي كيعقب منا، جينا مخبيين، جينا في الوسط. وكل عام كل عام كل عام رانا من السبعينات هنايا، وهدرنا هدرنا هدرنا، ما كاين يلحق حتى واحد يلحق ال message تاعنا، وربي وكيلهم. تفكروا غير في ال vote جاونا حاو شوية حشيش. في ال vote جاونا حاولنا شوية حشيش. هذا هو، تفكروا غير في ال vote. كثر خيرهم، داروا مبادرة طيبة، جابوا شوية خدامين وقمنا شوية حشيش. شوف الناس كيفاش راهم عايشين، واحد غالق 10 ابارتمات وواحد ساكن فوق. الحوايج ما كاش même pas وين ينشروهم، ما كاش. دركا الربيع نسوفريو مع الحشرات، عباك الربيع واش فيه، انواع الحشرات كاع يخرجوا. لا انواع الحشرات كاع يخرجوا. شوف الشعب الجزائري المواطن مسكين ولا. عندنا 3 سنين تفرجتهم ملي طولنا هذه المحلات، mais ما قدرنا استفدنا منهم والو. انا نخلصوا في الكرا pour rien du tout، بلا فائده، ورانا نعانيو كيما الاخت هذه راهي لحد الان راهي. الان مانيش نخدم غير هكا ال matériel في الدار، ومانيش نخدم غير. la banque عيطت لها. la banque crédit طالع. وعندنا déjà كيما نقولوا موقف على stagiaires حابسين، ما نقدروش ندخلوهم، bureau mandat ما نقدروش ندخلوهم. وهذو دوكا كي راهم معروضين هكا باش نعاودوا فيهم، عندنا ما نعاودوا فيهم. الكاب تاع électricité نحي باش نخدموا électricité ولا باش ما كان لا ما لا نقولوا الماء، قال لك معليش تقدروا ديروهم. mais دوكا كي هذه الخرابه كيفاش نديروا؟ شكون راح يجي هنايا يخدم ولا لا؟ هذه خرابه. ها اللي صور لنا هاي، شوف هنا كارثة، ما كان حتى حاجة. ما عرفتش من هي. ايه. بنيت وانت وانا نطلع الكلاش. كسروهم الحيوطه، شوفها الحيوطه كسروهم. نهضروا كارثة، ما خلاو والو، 3 سنين ما كان والو. الحوايج هردوهم، اللي نحاو ال carrelage قلعوه كاع. voilà ها الكاب تاع électricité منحي.